ሰላም ጤና በለይ ደሃንደውልኩም ደሃንደሃደርኩም ሰላም ሰላም መላዓለም ዘለኹም ሰማዓተና ሰላም ናአኻትኩም ይሁን ንዚ ቻናልና ማይክሮፎን ሚዲያ ሐድሽ ዝኾንኩም ከዓመ እንኳ ደህና መጻኹም እናልና ናይ ኩልሻ መድመስቲ ናይ ዝቤት ሰብና ኣካል ኮይንኩም ክትቁጽሉ ናሓተኩም ንሎም ከዓመ ሰብስክራይብ ዘይገበርኩም ሰብስክራይብ ጌርኩም ታናይ ደወል ምልክት ምጥዋቅ ኣይትረስዑ ተሊሉ ንምን ተበጽሐኩም ላይክ ምግባር እውን ኣይትረስዑ እናበልኩ የዘኻኽረኩም ሰማዕትና ባርከስ እዙይ ካበልና ፍሉይ ዝኾነ ሰበር ዘይና ኣለና እዙይ ከዓመ ናይ ብልፅግና ስራሕ ፈፀምቲ ወይ ጉዳይ ፈፀምቲ ዝበሃሉ እቶም ዋና ሓለፍቲ ትሪእዎም ዘለኹም ኣብ ዝስእሎም ኣኼባ ገይሮም ነይሮም ብዙሕ ነገር እዮም ተዘራሪቦም ግን ንሕና ብዘዒባ እትውግእ ብዘዒባ ጦርነት ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ እንታይ ኢሎም ከም ዝተዛረቡ መን ከም ዝተዛረበ ናባኻትኩም ብዝርዝር ክነምፅኢና ብዘዒባ ዝውግእን ብዘዒባ ወልቃይትን ናብ ሽዱሽተ ዝኸውን ዓብዪ ነጥቢ ኣልዒሎም ተዘራሪቦም ኣለዉ እዚአን ከንታኣየን ዝርዝር ኣቢለ ናባኻትኩም ከምፅ እየ ካልእ ሰፊሕ ዝተዘራረብዎ ኣሎ ግን ንትግራይና ዝምልከት እየን ዝበልክዎን መሪፀ እየ ናባኻትኩም ከብል ሰማዕተይ እዚ ነገር እዚ ፓብሊክ ኣይገበሩ እውን ብሚድያ ይወፀን ሓንቲ ነገር እዮም ተዛሪቦም ስርናይ ልምዓት ንገበር ኣለና እኽሊ በዓልትና ክንክእል ኢና ናብ ወፃኢ ክንልእኽ ኢና ገለበለ ዝበሃል እምበር ብዘዒባ ዝውግእ ምንም ነገር ኣይተዘረበን ንምንታይ እዩ ዘይተዘረበ ንሱ እውን እንዳም ብኡ ክጅምረልኩም ሚድያ ምንም ከበረጅ ንኸይረክብ ስለ ትውግእ ምንም ከይዛረቡ እዩ ተወሲኑ ምክንያቱም ይሽነፉ ስለ ዘለዉ ምንም እዚ ዝበሃል ዓወት ስለ ዘይረኸቡ ክልተ ወርሕን ገለመለን ወዲ ኢሎም ምንም ሓንቲት ቦታ እንኳን እዚ ኣሒዝናያ ኢና ክብልዋ ዝኽእሉ ስለዘይብሎም ዝማረኽዎ ደምሰስዎ ነገር ስለዘየለ ብተኸኣለ መጠን እቲ ሚድያ ብካሊእ ክፅመድ ልምዓት ኦም ተተኸለ ስርናይ ተዘርአ እዙ ተዓፀደ ትምህርቲ ቤት ተኸፈተ ትምህርቲ ቤት ተዓፀወ 12 ክፍሊ ይፍተኑ ኣለዉ ክፍተኑ ተዳልዮም ኣለዉ ዩኒቨርስታት እዮም ህዚ ዝፍትኑ ኣለዉ 12 ክፍሊ እሞ ብዝዒብኡ ብዙሕ ክዝረብ ብዝዒባ ዝተውግእ ግን ኣድላይ እዩ እዚኣ ጥራሕ ተዛረቡ ተባሂሉ ዝተውሃቦም እንተዘይኮይኑ ንኸይዛረቡ ነቶም ሚድያም ይኹን ነቶም ናይ ዓብዪ ኣሕመድ ቃል ሃልትም ቃዋለዉ ሃብትም ይኹን ጥብቂ ዝኾነ ትእዛዝ ተሓላሊፉሎም ከም ዘለዉ ዝናይ ልምዓቲ ኣኼባ ኢና ንነብረኩም ሰማዕትና እና እንታይ እንተን ዝርዝር ኣቢልና ክንዛረብ እንተኮይንና ብቱ ዝገረመኒ ነገር ሓደ ያውቲ ሚድያ ከም ዘሎ ሓደ ዓብዪ ነጥቢ እዩ ሚድያ ምንም ከበረጅ ንኸይረክብ ዝውግእ እዙ ተባሂሉ ተወሲኑ ኣሎ እንግዲ ከም ትፈልጥዎ ዓብዪ ኣሕመድ ሚድያ ሒዙ ቲሸርት ተኸዲኑ ዩኒፎርም ተኸዲኑ ኣብ ግንባር ከይዱ ክረአ ነፃ ክንውፅእ ኢና እዚኣ ክንሕዛ ኢና ዛጎቦ እዚኣ ሒዝና ያለና ሎሚ ፅባሕ ክዓመት እያ ክንሕዛ ኢና ገለመለ ኢሉ ምርኣይ እዚ ለመደ ሰብ እዩ ግን ንሱ ክገብሩ ከም ዘይኽእሉ ንሱ ጥራሕ እንተይኮነ ብርሃኑ ጁላን ፊሊጶስን ኣብ ኤርትራ ከይዶም እውን ተኣኪቦም ዝውግእ እዙ ምንም ክንዕወት ኣለይከኣልና ንዝነውሐ ይነዋሓ ግን ክንውድእ ኣለና ኢሎም እዮም መስመራ ዝገበርዎ ኣኼባ ናይቶም ጀነራላት ንወይኑ እዩ ንሱ ከናዋካትኩም ከምፅልኩም እየ ግን ናይቱ ናይ ንዓብዪ ኣሕመድ ኣብ ቤተ መንግስቲ ዝተገብረ ኣኼባ ግን ሓደ ከበረጅ ከይህልዎ እዩ ካሊእ እዙኢቱ ብጣዕሚ ዘደንግፅ ካልኣይ ዝበልዎ ቀዳማይ ገይሮም እውን ክዛረብሉ ይግብኦም ነይሩ ዝረገፈ ይርገፍ ዝተወድአ ይወዳእ ዘይኩሉ ናይ ኢትዮጵያ መንእሰይ ከይዱ ዋላ እንተረገፈ ብሓፂር ግዜ ዓወት ክንረክብ ኣለና መቐለ ክንሕዛ ኣለና ትግራይ ብምሉእ ክንቋፃፀር ኣለና ሰሚዕኹምኒ ኣብ መንገዲ ዝረኸብዎም ገፊፎምም ይኹን ኣገዲዶምም ይኹን ኣእሚኖምም ይኹን ሓረስታይ ይኹን ተምሃራይ ይኹን ኩሉ ዝኾነ ይኹን ሒዝካዮ ድሕር ኮይንካ ሒዝካ ናብ መዝሓል ዓረር ንክኸውን ረይረይ ንምባል ንክሳላቸው ናይ ትግራይ ህዝቢ ንክግበር ቶሎ ክውድእ ኣለዎ ዝውግእ እዙ ዝውግእ እዙ ቶሎ ንድሕር ዘይወዲእና ዓብዪ ዝኾነ ሓደጋ ክመፀና እዩ ኢሎም ኣለዉ እቲ ሓደጋ ክመፀና እዩ ዝብልዎ ዘለዉ ካብ ናይ ኢትዮጵያ እንተይኮነ ካብ ወፅ እዩ ሕብረት ኣውሮጳ ዓብዪ ዝኾነ ፀገም ክትፈጥረልና እያ ተኣኪቦም ህዝቢ ብዙሕ ውሳነ እዮም ዝውስኑ ዘለዉ ንሳቶም መበርና ጠጠው ኢሎም ስለ ዘለዉ ዝውግእ እዙ ቶሎ ክንውድኦ ኣለና ዝረገፈ ይርገፍ ዝሃለቀ ይረቕ ዝፈረሰ ይፍረስ ክንውድኦ ኣለና ኢሎም ወሲኖም ከለዉ ከም ዘለዉ እዩ
ودي دخايا وي كيدو ويرقف إلهم وسينهم اللي خم زلوا إيهم تزاريبهم زلوا تزغسل زغر ماكم كعامة ماتشم كل زغر ميو هست زغرن كله ما يقبلن كل زغر أخي باسل زنا برا يا أبو وصل لي ما قال أنت نعات أنت لنا تقرأي بمول أنت لو قاعد أزار أنت لنا مم حدرتي مريسنا ودينا هنا إلهم اللو قدي مم حدرت قدم ناي كل ناي زون مبراق زون سمين دو قلما لزبال إننا ما قلما ما حدر تقيرهم يوم مريسهم نيرهم هزي قلنا يورادا دا تنتكاري ما حدرتي ململنا ودينا عينا إلهم كابا يوم ململهم هو عبتقرأي دي يوم اللي سنانك نمان يمزع الشوال هنو سنساتهم ون كمزي لهم كمزي تعشاشون قلنا نام بدي يقرون قلنا سنساتهم ون كمزي لهم كمزي حسو تمنا بلسا قلنا بعالتهم ون عبي أحمد زيلكم صحافو زيلكم تزارو زوالهم ودياوكم سحفظ اللو زي ريبورت بعبي أحمد تداليو بداني الكبرتن بعبي أحمد تداليو بعدم فرح زناي سومالي ناي قلسة قلنا مكا پرزيدنت قويلو مكتل پرزيدنت قويلو تماريسو زلو ايو تريبورت انبيبو إنا خلو نقر ململنا ودينا اينا ناي ورداتا تيقري ناي كلل ايقري ناي زوني يقري ناي كلو مرحتي مريسنا ودينا اينا يبلو اللو كالي خندي شع حق خمس قبرو وعين فلت نمبر اتو ملو نملو تعزيز اللو خافتو خمت تستاو سوان قدي خلطور اخواني اللي ازو قزي كامز جمر او زي خلطور حزي منم زمسي حاجز نار تقرأي يلن ننشتي ونتخوان حاجز متاولنا مناتم حاجز اندهر زي سيدنا هزون عين مبايز النيو أمريكا حبرت أوروبا خجددنا أيام كشجرنا أيام زبل سلزلو حاجز نسدد لنا أيام كمزو نايكن مهزي أيام يتيحيو حاجز كنقتل لنا أيام يلام جن تنساتهم زجور وجن نحن نفلت لنا سرنا يسدو ندالي يخل كلو ويكعمة سرنا يسنيدهم كعمة قلنا توصل تلو بدرون قلبنا يتقادل تحزان نخلت نريه يأيلو بدرون كعمو غيرهم يطفو يفرسو يوجن ني حاجز جن ناب تقرأي كأتو هنجمر علنا زبل حدا وسانون وسينهم كم زلوا يبتزاريهم زلوا كالي تلو تلو نالك يزود لكم زلوا سمعتين من تقلتي فينا حسر زبالة جيرا سيدة زغروا لكم تلو من خنهون وخنهو الدئ معلتي كالي انت أمزول زلوا اتو ناي تقرأي زلوا هزبي دارقا بك خمزي اللي زيتو ودعي ودع انتون انتلو زرقا فيرقا زيت أفعي تفع انتو لن تلو نتو عم جنبار ترح خيدوز وقاعد ترح يكونن كتماتات كعنو بيت امنة تلو ويلم فليت ام كعنو ناية وتادر كامب كير بوئيهم كلو كل بيشات تفلط وتشارحي غير كا زيتو ود اي ود اعتستاو سوزان اي كلم هزي جنرالاتنا اي تبيا قل دي اللم كان قدي ودي بيت كريستيانو مستقيدو كتقرقر بيت كريستيانو يمتال مسجد وستم كونه مسجدو يمتال جبري بيتم كونه جبريو يمتال اليوم تزاريهم زنورو عاوز خونه بوتا زدليمو قعنو ندخر دليمو ناي وتادر اوحت اللو ناي وتادر مسلطن كوني بيت كريستيان قرسي ايلكا زفراس فراس زطف ايطفا كن تولينا خنودو لنا زبل يوم تزاريهم زلو بتون مترشة عبي نجار بزرارة بخوين زغارة بخعامة ناول كايتيو ناول كايت بزحات تم عبيت زبهالو نخم اني ناي أوروميا زمسالة بحقة من قسط مسارتي من لس زلقو فتح زلقو ونبر هزي بناهم حارات رح تتقاليلو يكمت كبهال اي قبعونيو زبليو بتون ناهم حارة ما راح تجن دحر نحنا بحقة من قسط خم اللسيو نحر ويك عم بحقة من قسط مسارت ايوخر مفتح اخر خوبك ونحرينا هزب كله خصال أن أيه هزون تيكاري صلين أيني خصال أن أي زبل زرب عجيرم نيرم جنب زحات كللات بحجة من قصدي خمل لسزلوا ويلا ملوا معناتهم زيرو زيرو ناو كله خمس بباصح تردي وامكم زلوا أيه مريت كنا من لسه يكون النواج عزلنا نعم بال كيدكم زلوا ناي والكعيتين هذه أسمعنا عزلنا زين نالنا بارك السمعتنا أنت أيه تهزي كجور حسيبهم زنوا إيطاليا عالمة زلم عاد تسرح زيتم خارو كم زيدم تمرق وزي فترة تسرح زيكم زي جبرنا نتفعل نايزو جن زت أف أي تفعل رجف يرجف الناس لنا أون ترجف نتلو حنت نقدر كن الزهرة بيبلنا نينا
عبيجي نجر عبيجي خاتم أخشى عن هذا ونسالي أنا عملت أخصم تحيدهم عدوان تحيز كن تحيزهم كم تعلم ما مالتي خمسة يحزو زي ترى على زي ما ودعت أم خاني فتو يفتو وقيم مع التمون نص ساعة ممكن كم إلى من خد حساسه سلاز جوريم بر نص ساعة ممكن خمسة يقول لهم ترني وبيو نمتى يا خمسة مزلك هو تم جنا على تناي إثيوبيا في الدمارشان برهان جولان زناي فيليبسون أبير ترى أخي باقير من إربيا أبير ترى إن هيك نأخذ حافة فيديو قلتنا لكم هنا أو خيدهم قلنا تايلم تولينا تقرأي مقالة خنو قاسر كم زينا خيل تردين أيو قلنا زوج جزيت أتوكو اللي أقولن شو الكاب بقاس على الناس زلوا وق ريريك شع زول ويانا بخل أنفت وق نخفت نقاس على اللوزول وسانا خم وسيلهم كم زلوا خلت يوم عزز تسرعتنا إيرتران نا إيتيبيا تفولي تولو إن نجين إتهم ما بدي سأو خيدهم زلوا زلوا خامة تلو خنو دعينا يبلو زلوا ناتناي نسم ساعة ممكن ديك كم يجرمكم زت حساسو بعد حد عينة أف حد عينة ريبورت خم زي زارون ولا نمدي هذا يارون هالون نسم ساعة عبي حمد أنت أيه تعرفه إيلهم تزي خيدهم كالي نائب علتهم زخونة تخكل استرجع جزء زقام زخونة أتأمل خاخته خم زي يقولون تمهز نائب السجن شموات شيء ممزن لو ما راح تعزز أستي سراويتهم يكون ما راح تخللات إيو تغمغانهم يوم تفليتهم إنه سمعتنا إنه ما بعرف سوزي زلوا زيز شرحي شرحوا علم زلوا كوزيت العلم كعامة إنه سومالي خلل كيدهم سرنا علم عات النهيلهم تسرنا تطوز ولا لسؤول كافوتا شوبي تو يقولوا ولا تقروا ميرن كالي بوت عزنا برأيونه ويك عمنا كالي جزء ينبر أو سومالي خمس مسألة هذي كونان يوم زلوا زلوا قل أو سومالي عميل معتنا قبر الناصر ناكن وسأخل الغنى إنه اليوم علم زلوا إنه أو زي أهلنا بعرفسك شعز غزل جزيل سلام دهانو عالو دهان درو تشاو